هٺيلي هرڻ جيان ڇلانگون ڏيندڙ مسافر وقت جي اڻ منزلي پنڌ ۾ ۽ آواز جي ان تند ۾ پاڻ کي هڪٻئي سان صلاحون ٿيون ادا بشير پر نه تات کٽي ۽ نه بات کٽي واري سٽا تحت لکندي پڙهندي ٻڌندي ٻڌائيندي وقت اجايو مذاق ڪندي ٻه چار اڇا اڇلي ويو وارن ۾ ۽ ميارن جا مينهن روح اوٽڙي تي وسندا رهيا سانوڻي ڪڪرن جيان وسيو ٿيون وسن اکيون اوهي راء ڪيو ڪهڙي مجال مينهن کي جو ائين ئي ٿي اچن جيڪر محب ملن ته به رهنديون ڪين روئڻ کان. محبوب شامن ۽ سانورين آڪاش تي اڏامندڙ يادگيرين جي پکين جا ولر جانچون ٿا ته بڪيرا شريف جي بخملي پٽن تي لهندڙ چانڊوڪين جهڙا ماڻهو ياد اچن ٿا. سون سريکا اهي ماڻهو جن جي هر ادا روح کي راحتون، اندر کي چاهتون ۽ من کي مصري تڙون ارپيندي هئي. ڦوٽن جي خوشبوء ۽ پريت ڀريل رومال جهڙيون ڪهڙيون ويئي ڳالهيون کوليون. بس، رڳو ٿيو ائين ئي جي منٽ ڪلاڪن ۾، ڪلاڪ پهرن مان ڏينهن مهينا ۽ مهينا سالون ٿي گذري ويا. مقدر جا فيصلا سماج جي حق ۾ ٿي ويا ۽ اسين هڪ ٻئي کان درياء جي ڪنارن جيان وٿورا ٿي وياسين. هر ڪا ميندي رنگ ڏسي ٿي، تنهنجي ميندي دنگ ڏسي وئي. هوء جا ويئي ويندي وشيون سڀ کسي وئي. جيئون پيا جروار جهان ۾، من مجازي ڀٽڪيل آهي. پيار جا پائي ڏانوڻ پوء، ڏک به ڏاڍو هوء ڏيئي وئي. ها بشير! ها بشير! هاڻ ته رڳو ياد ماضي جي جهرڪندڙ انهن پلن ۾ گم رهون ٿا، جن ۾ ڪنهن کي ماڻڻ جي آس دل آگر تي چوٽا کولي تيل ڦليل ڪندي هئي. ٿڌن ساهن جا ولر اڏامندا هئا ۽ سر سجدي ۾ رکي دعائون گهرندو هوس، پر مقدر اڳيان سڀئي دعائون هار کائي ويون ۽ هو هار پائي وڃي پرائو ٿيو. اکيون ڏسنديون رهيون ۽ وقت اسان کي هڪٻئي جي اکين کان اوجهل ڪري ڇڏيو ۽ رهجي ويون حليم باغي جون هي سٽون ته، تو ته چيو هو توکي نيندس ڏولي پائي روجهه رٿن ۾، سيت وڃي ها پريتم پائي، رهجي ويا جي هار هٿن ۾. آئون اهو ئي ساڳيون ڪنهن جي قرب جي قافلي مان ٽٽل، جنهن کي سڀئي سڏين ٿا مجازي جروار. سجدي ۾ سر رکي دعا ۾ توکي گهريو سجدي ۾ سر رکي دعا ۾ توکي گهريو منهنجي مقدر ۾ شايد نه هئين تون لکيو منهنجي مقدر ۾ شايد نه هئين تون لکيو سجدي ۾ رکي دعا ۾ توکي گهريو سجدي ۾ توکي گهريو منهنجي مقدر ۾ شايد نه هئين تون لکيو منهنجي مقدر ۾ شايد نه هئين تون لکيو.